Бародари азиз, анамон амре ки мекунаду ту гарданта тоб метӣ, анамон амре ки падар болои ту мекунаду ту қаватҳота ҷониби ӯ ҳавола мекунӣ, ана ҳамон амри падар амри худост. Додари азиз, ё садо мезанад, гӯшҳота дар ҳолати карӣ меандозӣ, гӯё нашунидӣ. Анамон садои ҳамон ҳамчунон аст ки Аллоҳ туро амр дорад. Мекун ту тавоф осаки пои падарат. Бо амри Худо баробар аст амри падар. Хушнудии ҳақ аст ризои падарат. Анон падарат ту хушнуд мекунӣ, ҳамон падарат ту аз худат розӣ мекунӣ, ҳамчун тасаввур кун ки Аллоҳ мегӯяд ман аз ту хушнуд шудум, ман аз ту розӣ шудум. Додари азиз, хуб таваҷҷӯҳ кун. Оддӣ мегӯям, Худованд дар сураи муборакаи Нисо, додари азиз, ояти 69 ӯ мефармояд: аъузу биллаҳи мин ашшайтони раҷим, ва ман ютиъ аллоҳа варрасула фаулаика маа аллазина анъама аллоҳу алайҳим маа аннабийин вассиддиқин вашшуҳадои вассолиҳин ва ҳасуна улаика рафиқа. Додари азиз, агар ту падарат аз ту розӣ бошад, агар модарат аз ту хушнуд бошад, Парвардигор мегӯяд ин маънои ӯро дорад ки ту итоати Худо кардӣ, ту итоати Расул кардӣ. Ту вақте итоати Худову Расул кардӣ, яъне падару модарта аз худат хушнуд кардӣ, розӣ гардонидӣ, Аллоҳ чӣ гуфт? Ман рӯзи қиёмат ту бар ин фарзанда маа набиин, бибин, маа набиин ва сиддиқин ва шуҳадои ва солиҳин. Рӯзи қиёмат ту ҳамроҳи Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам ҳастӣ. Худованд ваъда дорад, ту ҳамроҳи Муҳаммад, ҳамроҳи Иброҳим, ҳамроҳи Исҳоқ, ҳамроҳи Мусо, ҳамроҳи Закариё, чанд адад пайғамбаре дорум, дар ҳалқаи онҳо туро ҷой мекунам. Вақте ту агар падару модарта эҳтиром кунӣ, Аллоҳ баён дорад: вала танҳарҳума, яки падару модарта хиёли дугонаву ҷурат накунӣ, яки падару модарта хиёли рафиқат накунӣ, хиёли раису хиёли ҳамсоят накуниву болои вай сиёсат кунӣ ки Аллоҳ гуфт 70 сола ибодат дошта бошӣ, ҳамагиша бекора мекунад. Барои як падару модарро нороҳат кардан. Зеро ино аз ҷумлаи киҳо буданд? وقل لهما قولا كريما واغفر لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. سوره حجرات چی زیبا بیان میکند. الله میگوید وقتی که با او سخن میگویی، همچنان سخن میگویی گویا که تو یک مرد قرضدار هستی، تو یک غلام زیر دستی وی هستی. حتی سر تا بالا نکن وقتی صحبت الله میگوید. ببین، تعظیم کن در پیش پدر و مادر. پیغمبر خدا به نزد یک قبر گذاشتند که بسیاری بسیار قبر را نگاه کردند. از داخل قبر صدا می آمد. چی صدا می آمد؟ عن فوق النار و عن تحت النار و عن یمین النار و عن شمال النار. از زیر پایم آتش است، از بالای سرم عذاب است، از پهلوی راستم عذاب، از پهلوی چپم عذاب. ای داد، ای پشیمانی، ای نافهمی. داد میگفت. حبیب خدا وارد راحت و عذاب قبر میدانید پیغمبر ما. حبیب خدا بعدا به نزد این قبر آمدن و مردم قبیله را فریاد زدن، گفتند کنی بیایید این صاحب این قبر کیست که اینقدر فریاد از عذاب دارد؟ همه میگوید راستای قبر آمده ایستادند. نزد این قبر که پیغمبر خدا عذابش میدید، نگاه کرد یک خیلی مادر پیرانسال آمده و راست قبر ایستاد. گفت مادر این قبر کیست؟ گفت این قبر فرزند من است. گفت در حال حیات این دعای تو را گرفته بود یا نه؟ تو از این راضی بودی یا نبودی؟ مادر گفت پیغمبری خدا گفت از همین بچه گفت دهن نکشا، گفت زبان نکشا. یه از جمله فرزندایی بود که ما از روزی که این زندار کردیم یک پیاله چای ایره ما ننوشیدیم. پاپ ما جانب خانه این فرزند رفتن نمیتوانستیم. زنی داشت که محبت او از پدر و از مادرش بالا بود. برای همین حبیب خدا گفت وقتی باری که هیچ طاقت نکردم، باری هم دعوتم که نمیکرد، خودم از پیش خود به خانه بچه‌م رفتم. وقتی وارد خانه بچه‌م شدم، یک باره بچه‌م که وقتش خوش بود برای دید تماما حالتش دیگرگون شد، ناراحت شد که این مادر به خانه من آمده است. دیدم که قوقاش انداخته و از من درو میپرسد چرا آمدی، برای چی آمدی، چی مقصد داری؟ گفتم خدای مهربان، به دل خود گفته بودم ای حبیب خدا که خدایا آخرت این فرزند همچنان گردان که داد وای او را تمام مخلوقهای تو شنود. این دعای من در حق این فرزند بود. حبیب خدا گفت مادر دعای تو قبول شده است. این فرزند در همون عذابی که تو گفتی در همون عذاب روبروست، برای این راضی شو تا که این عذاب از بالای کنده شود. پیغمبر خدا بسیار مهربان بود، از پدر و مادر و مهربان بود، نمیخواست که امتی او در عذاب باشد. مادر گفت حبیب خدا مجبورم نکن، دلم بسیار بسیار سیاه است، نمیخواهم. میگه دعا کرد، گفت خداوند گفت از پیش چشم این مادر آن پرده را بردار و خود با چشم خودش فرزندش بیند. راویای کتاب میگوید وقتی که پرده که از چشم مادر دور شد و مادر حال فرزند که دید، همون مادری که طول چند سال در عذاب و در مشقت این فرزند گرفتار بود، خودش میگه در بالای قبر پرتافت. پروردگارا گفت آن عذابی که این فرزند دارد، خدای مهربان از همه آن ناخشنودی هایی که در حق من کرد همگیش بخشید و من راضی شدم. مادر را ببینید دادر عزیز، قسم به بزرگی روز از روزها همه من وارد خانه قبر میشیم. آن چیزی که من گفتم از گوشت بیرون نکن، آن چی من از گفتم در گوشت، به نام خدا این کتاب های خدا گفته است، اینا همه حقند، از گوشت دور نکن. برای یک مدت اندک دنیا این مادر و پدر تا از خودت ناراضی نکن. هر جا میروی پدر در حقم دعا کن که دوشنبه میرم، پدر در حقم دعا کن حج میرم، آچه جان فلان جا میرم، آچه جان در فلان جایم خواطر نشو. برادر عزیز و گرامی، این دلتی کردن مادر معنای او را دارد که این روشنی قبر توست، این برکات دنیای توست. دورای رسول اکرم صلی الله علیه و سلم میگوید پیغمبر خدا دائم که آمد قوم نگاه میکرد که ها در قوم هستن یا نیستن. روزی آمد میگوید که دو جای خالی بود، یک جوانی بود در همون دوره هر روز پدر و مادرش میرفت، اول پدرش میآورد، بسیار درمانده بودند، میآورد در صفک میماند، در یک جای معین داشت، میرفت مادرش میگرفت میآورد. هر روز کار این جوان همین بوده است و جوان در پهلوشان مینشست. روز از روزا پیغمبر خدا میگوید آمد نگاه کرد در جماعت که همون پیر و همون کمپیر در همون جای معینی که می نشستن وجود ندارد. گفتند اینجا یک موی سفید و یک کمپیر، یک پیرانسال زنی می نشست، الحال نمی بینم کجا شدن اونا. صحابه گفتند او یک فرزند داشت که در همه نمازهای با جماعت پدر و مادر می آورد در جماعت و بعد تمام شدن نماز با اونها را می برداشت و خانه می برد. متاسفانه گفت ای حبیب خدا همون جوان خدا جان گرفتن. نامدن این پدر و مادر سبب در این است که خدا همون جوان جان گرفت. حبیب خدا میگه در بین صحابه گفت قسم به خدا گفت اگر در همین دنیا خدا یک کس اگر ابدی نگه می داشت، هر آینه ان همون جوان خدا ابدی نگه می داشت و الا همه فنا شونده است، الا فقط الله باقی میماند و خلاص، و الا خدا اگر یک کس میماند همین جوان باقی میماند به خاطر خدمت پدر و مادر.